السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون. يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويسارعون في الخيرات وأولئك من الصالحين. وما يفعلوا من خير فلن يكفروه والله عليم بالمتقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ دتگاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت اے قانون ءُ شریعت ءِ ءُ اے اللہ ءِ کلام ءِ پاسدار ءُ آئی جلوک ءُ داروک ءُ آئی امانت دار ایں، آئی امانت جل ایں۔ ہر نسلے ءِ گورا اللہ ءِ اے نظام ءُ قانون ءُ اے شریعت ءِ امانت ایں، آ نسل آرا پہ دومی رندی آؤکاں بایدیں کہ بہ بارت ءُ سرے بکنت۔ ءُ ہمے چیز اے امت ءِ خاصیں کمال ءُ نشان انت کہ آرا چہ ایدگہ راج ءُ امتاں گچین کنت ءُ ہمے وجہ انت کہ اے امانت تا دہر ءُ قرنانی گوزگ ءَ یک پیم ہر یکے چہ دومی ءَ دست پہ دست زوران انت ءُ دیما بران انت۔ گپ بوگ ءَ ات، مسلمانانا حالت پیش دارگ بوگ ءَ اتاں اہل کتاب ءِ، یعنی ہما کسانی کہ گیشتر جزیرہ ءِ تہا آیانی نام ءُ توار ات ءُ یہودی اتاں کہ مدینہ منورہ ءِ چاگرد ءِ سرا آیانی یک مزنیں ساہگے ہست ات، چہ تجارت یا کہ دین ءُ دینداری ءُ آیانی یا ہما مذہبی اعتبار ءَ وتا یک تقدسے کہ دات ات، ہمے حوالہ ءَ۔ اول ءُ آیانی ہمے گپ ات کہ آیاں کفر اختیار کرت ءُ آیانا آیانی کفر ءِ سبب ءَ چے چے بلاہ ءُ مصیبت سرا اہتت۔ نوں فرمان کن کہ تمام تمام یک لٹ ءُ یک دست ءَ چو نہ، دانگ دانگ شریں مردم شما، بلے دانگ دانگ، انچو کہ عرض کو، رمب رمب نے ادا۔ اے ہما مردمان کہ وتی یہودی بادشاہ ءُ نبی ءِ ساہگ ءِ چیرا ہمودا ہم گوں اللہ ءَ پہ نہ ٹہگ ءِ راہ ءَ رواں۔ اے وہدی آیانا بہانہ ہست کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ یہودا نہ انت۔ نوں فرمان کنت کہ دانگ دانگ ہنچیں ہست کہ آ چہ وتی آ راج ءُ قوم ءِ سلیں عادت ءُ گندگیں ہیلاں یک قسمے گستاہ ءُ جتا انت۔ ءُ آ کیاں؟ آیانی ٹک ءُ نشان اش۔ آیانی ٹک ءُ نشان اش انت کہ ومنهم أمة قائمة۔ ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة۔ چہ ہمے اہل کتاب ءَ یک رمبے، یعنی چندے مردم کہ آ ہم یک یک ءَ ثابت بوتن، دیما اہتن، ہستن کہ ہنچیں فرد کہ وتی ذات ءِ تہا امتے ءُ انجمنی، انچو کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ یک نفری ات، بلے ہما یکیں اے تیوگیں یہود ءِ سرا ہمے اندازہ گران ات کہ آئی وقتی کہ دیم اسلام ءِ طرف ءَ آورت، ایدگہ راج ءُ قومانا کہ آیانی کش ءُ گورا نشتتا، ہمایانا ہم ہمے بہانہ ءُ کمک رست کہ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق مبوتین ءُ تورات ءِ تہا آئی ثبوت ءُ گواہی مبوتین، عبداللہ بن سلام اسلام قبول نہ کو۔ نو فرمان کن کہ ہنچیں یک یک مردم ہست کہ قائمہ، اللہ حکمان سر اوشتوک، اللہ فرمانانا یک کج و یک شلا داروک و آئی فرمانانی مطابق روک۔ ہنچ فرمان کہ لیسوا سواء، تمام ہما پنچ لنکوک پیما کہ پنچیں لنکوک برابر نہ، ہمے پیم اشانتے یک یک دانگ شر اندر کیت۔ ہنچیں افراد کہ قائمہ، اللہ حکم و فرمانانی سرا و اللہ ایر آورتگیں شریعت و نظام سرا اوشتاتگا۔ یتلون آیات اللہ آناء اللیل۔ اشانی کار ہمشیں کہ آ شپانی پاساں یک کج و یک پیما اللہ آیتاں تلاوت کنن۔ ہما تلاوت کہ آیت کہ تورات تہا ہیں۔ سیدنا موسیٰ علیہ السلام صحیفہ یعنی تہا ہیں، زبور تہا ہیں۔ و چیزے صحیفہ ہما کہ قرآن کریم سیدنا ابراہیم علیہ السلام بابت گوشتگ۔ چہ ہمایان شپان تا بیلی، بیلی تا وہد شپی تا پاسی چہ شپان آ نہ ای کہ ایوکا آ آیتان بوانن۔ آیتانی وانگ ہمراہی یسجدون، وتی پروردگار دیما سر پہ سجدہ یا دور دیں۔ وت جہل جنن تو سجدہ اللہ بندگی مستریں درجہ و شان انت کہ انسان سر ظاہرا زمین سرا ای پیشانی ایر کا، لیکن حقیقتاً اللہ رب العزت ارا اعلی علیین جاہ و مقام دا۔ سجدہ برکت اللہ رب العزت انسان ارا سر بلندی دات کہ آئی اے سر پدا دگہ بتے و شرکے و دگہ ظالمے و جابرے و کافرے و چینے دیما پدا سری جہل نبی۔ سر برز ہے گڑا اے سر چو ہما شتگیں دارے پیما ہیں کہ چوٹ نبی، یک پیما راستیں، تا ہستیں، راستیں، وقتی کہ پرشی تو پرشی کہ دگہ موت و ہر چیزے رندا ہستیں، اگر اے پیما چہ دنیا یا روت ہم گمی حبری نہیں۔ یؤمنون باللہ والیوم الآخر۔ چہ اہل کتاباں اے پیمیں مردم یکے دو چندے کہ ہستاں، یعنی نشانی ہم ہست۔ ہنچو کہ شما مسلمانانا اللہ سر ایمان ہست، اللہ رب العزت ذات و صفات و آئی حقیقت بابت ہما ایمان کہ شمارا ہستے، آیان ہم ہما ایمان ہستے۔ آیانی باور و یقین و صدق ہم ہما گپ سرا۔ و ہمے پیما اللہ حکمانی بابتا، والیوم الآخر، آخرت بابتا۔ آیان یقین و باور۔ زندے چاگرد تا چی کنن؟ یأمرون بالمعروف و ینهون عن المنکر۔ ہما صفت کہ شما مسلمانانی تہا ہست۔ کنتم خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف و تنهون عن المنکر و تؤمنون بالله۔ ہما کار اے ہم کنن۔ یؤمنون بالله والیوم الآخر۔ اللہ ذات بابت ایمان و یقینش ہست و قیامت روچ۔ یأمرون بالمعروف و ینهون عن المنکر۔ نیکیں کارے سر و سوج و پنت و نصیحت و سکین دے۔ چہ بد و سلیں راہ و جاہ و رہبنداں مردمانا مکن کنن، منع کنن، دیمش در کائیں، نیلنتش، دستش دار۔ اے دو، سیمی آیانی شری و آیانی ہما صفت کہ آیانا اللہ طرف کاری، یسارعون فی الخیرات، نیکیں و شائستیں کارانی تہا ہمیشہ اشتاپ کنن، جاپ نہ دے۔ کار خیری کہ آیانی دیما کیتے و آیانا کنگی بیت، گڑا اشتاپ اشتاپ، زوت زوت آ کارا کنن تو مفتیں جاپ نہ دیاں تو وتا پشتا نہ دار۔ و اولئک من الصالحین، ہمے مردم انت کہ اے چہ صالحینان با قیامت روچا۔ فرمان کہ ہر کبھی بھی گوہی، وما یفعلوا من خیر فلن یکفروه۔ اے مردم چہ اہل کتاباں ہر کسی کہ اگر یک کار خیری کا کہتے تو اللہ قانون و شریعت و نظام زوری، فلن یکفروه، گڑا آیانی ناقدری نبی پرے کارا، آیانی شکر منت گرگ۔ شکر منت چہ پیم گرگ بی؟ کہ آیانا آیانی کرتگینانی ہنچیں مزی رسیت کہ آ وت وتی جندا پجاہ نیارا۔ آیانا ہنچیں خوشی برسیت کہ ہچ پہ انتہا اش نبی۔ ہنچیں عافیت و تندرستی کہ ہچ پہ دردی، غمی، رنجی ہم آیانا گون نہ جنت۔ واللہ علیم بالمتقین۔ اے کاراں بگیر تقوی دار ہم خیر دیگہ کس نہ کن۔ تقوی دار کئیں؟ آئی اللہ چہ ہر کس شرتر زان۔ واللہ علیم بالمتقین۔ اللہ پاک ذات شرتر زانوک انت تقوی دارانا کہ آ مردم کہ یکی گوشی من متقی ہوں، یکی اللہ گوشی من کہ اے مردم متقی۔ گڑا آیا اللہ چہ ہر کسی شرتر زان۔ گوں ہمے دانکہ ہمے شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔